سلام دوستای نهایت نازنین، امیدوارم جور صحتمند باشین، خوب باشین، خوش باشین، دلای شما خوش باشد. امی رقم که شما ورشنین در لب دریای بین آوی. مو دیگه از این زندگی خسته شدیم. مو گفتی موریم یا به مقصد می‌رسیم یا غرق دریا می‌شویم. امو رقم که گفته دیم، اینا را مو رهی شدیم. کجا موریم؟ مو رفتی طرف استرالیا. امو رقم که خبر دارین که قبلا مردم امی رقم مو رفت. یا غرق دریا می‌شوم. فیض مور بدرا کده، گفته که بین بر شمور مرسینم، اینا که مرسینه یا نه، اوش ده خدای حق معلومه. روزی سال نو اگر مور غرق کد، شیر خو درشی نبخشین. آبی دم یک سلام میدیه، باز بخیر گپ می‌زنیم دیگه. خب. سلام عزیزان دل، امید مونم جور صحتمند باشید، در هر جای دنیا هستین خوش خوشحال باشید. و امروز ما آمدیم در لب دریا و امید مونم که لذت ببرین، خوشم بیه. و استرالیا رهی شده و نفرای که در اندونزی اوش خوب بگیرین. تشکر. دیگه مو رفتیم، سفر از مو بی خطر. استرالیا خدافیز دوستا. آره دیگه مو از زندگی اندونزی خسته شدیم دیگه. بس دیگه 8-9 سال شد دیگه. تا چی وقت نه؟ بهارم یک سلام میدیه، خاطرم یک سلام میدیه، باز هستیم دیگه نازنین. سلام بینندگای عزیز، در هر جای دنیا که هستین، امید که جور و صحتمند باشین. امروز مو می‌خوایم استرالیا بریم، از خاطر از اندونزی خسته شدیم. خیلی آب و هواش گرمه، خیلی یک رقم دلگیره. مو امروز تصمیم گرفتیم که فیض گفتک بین شما رو می‌خوایم ببرم استرالیا. مو بین کشتی سوار شدیم، سیل کنیم غرق میشیم یا در استرالیا می‌رسیم. دیگه شما بیننده باش. شما تا آخر ویدیو رو بیننده باشین. لطفا لایک، سبسکرایب از یاد شما نره. یک ماشین خراب شده، یک ماشین جا مانده، یک ماشین جا مانده. باور کن تیل خلاص کده، تیل خلاص شده. می‌خوای آوگی کنید؟ تیل خلاص شده. خب، خاطر یک سلام میده. آی، برو، برو تو. تو چی رقم کاپیتانی؟ برو تو موازی کار باش. آوگی کو، آوگی کو، آوگی کو. در نیروی هوایی زنگ دین. نیروی هوایی، هوایی که هوایی. اندونزی. ما رسیک، ما رسیک. شوخی فیض. ای با خدا، برو پس ایسو ببر که این سور خراب مونه. برو خاطر. خب. سلام. با انرژی، با انرژی. سلام عزیزای دل، امید که جور صحتمند باشین. دیگه مرغم که تمنا، عابده. دست چپ ببر، چپ، چپ. سرزمان. خراب کدی. برو، سه، سه، برو. خب، و من الله توفیق. خب، سلام عزیزای دل، امید که جور صحتمند باشین. دیگه سال نو شما مبارک. مو در سال نو می‌خوای استرالیا بری، اول بی او کسته. برنده از منتظر از موی دیگه، آته منتظر از موی دیگه. مو طرف موری سیل کنیم که باز مور میرسنه یا نمیرسنه دیگه. برنده باشیم که چیکار. خب. از کانادا نه، استرالیا مو. اره بخیر دیگه، مو خسته شدیم از زندگی. شما قد از مو، دوستای اندونزی، شما قد از مو خوبی نکردین. ایمیگریشن اندونزی، شما قد از مو خوبی نکردین. مو دیگه رفتیم دیگه از این کشور شیم. یعنی رقم که اوشنین، مو کار قانونی قدر خوش نداریم، مو خوش داریم غیر قانونی کار کنی. نه، ختم شو، برچ خوب شه. برو. خون شما در گردون از ما، خبری؟ خون شما در گردون. باز چیز کار منه؟ خب بیا تو یک سلام بدی. او باش، کی بگه؟ خب باش، آبی. دوستا، کامنت، سبسکرایب کدی، لایک از یاد شم نره. اگه سبسکرایب حتما، کامنت، لایک حتما و آماده باشین. کنین و خسته شدم، باید یک نان مان بخوریم. خسته. یک، دو، سه. فقط بگی. اکشن. فقط بگی خانه بابا. بگی، بگی، نکن. فایز امروز مر خیلی میترسانه. فقط یک عمر ما خسته خلبان بودم مرا. فقط این عزیز میگه ما 5 سال کامرامینی کدوم، 5 سال در جای مر می‌خوای میترسانم، میترسانم، ما دیگه خبر ندارم. فقط می‌خوای میترسانم. معلوم موشم شیرغه سفید. بینندای عزیز سلام، امید که جور صحتمند باشین. سال نو بود دیگه، در خانه بودیم، گفتم باین که شما را ببرم مستقیم استرالیا. چی مونی غم را تمنجو مگر غم بود. سال نو غمگین، خسته، افسرده، امر غم. گفتم باین که شما را ببرم در سال نو در استرالیا. چی مونی انتظاری را باید که بری. اینا رو گرفته آوردم، گفت راست میگیم، گفتم آره دیگه. خداحافظی نکده خاطر خنجق آبی آبی. شما خداحافظی کردین؟ نکدین نه؟ من نکدم. امروز در ویدیو خداحافظی کن خنجق، خداحافظی کو، بگو آبای خداحافظ. بگو آبای خداحافظ، بگو. خداحافظی کو. آبای خداحافظ. آبای خداحافظ، ما پیش آتیخ پیش آتیخ میگه خداحافظ، با امان خدا. خب بینندای عزیز، سال نو بود، گفتم خیره بریم. اینا کسته بخی سال نو یک رقم غمگین، یک رقم غمگین. خاطره یک طرف وای، تمنجو ده دیگه طرف وای، گفتم نمیشه. آدم دیگه زمان خو دیق نمیشه دیگه. ده سال نو آدم فامیل آدم یاد آدم، بدبختی ها، تنهایی، مشکلات، هر پدرنالتی یاد آدم میه. دیگه گریه مکد، گفتم بیا گریه نکن، باین که شمر بورم چکر. دیگه اونمو شد که امدیم ده اینجی، جای بسیار، ویوی بسیار خوب داره، آو بسیار خوب داره. اینا رو کس می‌خوایم اینجا بگردونم. دیگه شمو اینا یک دانه گیم هم قرار که داخل امزی چیز بلدی شیم بازی کنیم. هر کس جوک بلده، جوک بلده، غزل بدل، غزل، غزل. ما شمو گرفتم. خو تو فقط کاپیتانی کو دیگه، صحیح؟ برو. از لنگر خطا میدیم، آماده باشین که یک لرزه مونه، یک لرزه مونه، یک. از راستی زد. خو کی جوک بلده؟ کی تا استرالیا مشتی منده نشنی، خسته نشنی، از خاطر یک جوک بگین. ما جوک بلد. یک تا جوک است. بگی، یک جوک بگی، جوک خنده‌آور بگی. یک جوک درباره ما و برار مه خو. ما و برار کس که ریزه بودیم، دوستا، پدر مور برده بود ده چی، ده کلچای. ده بگور بودیم، ده کلچای برده بود. اونجا آوبازی بود. باز مو درو آوبازی می‌کردیم، ما درو سنگ منداختم، برام پیش بود، درو سنگ منداخت. ما هم یک دانه سنگ نمی‌خواستم ده سرش بزنم، یک دانه سنگ که انداختم ده سر دست. خب تو دو قول بشی، دو قول خاطر یک طرفه نش، تو نیم بش، آفرین، صحیح. ده سر براریم خورد، او هم گریه مکد، هم سنگ منداخت. خو ما نمی‌خواستم ده چیش بزنم. ما یک دفعه که زدم، خودم زیاد چی بودم، کم چاق بودم، مانده بودم، نه گم زن نه دیگه. یک دانه که زدم ده سرش خورد، هم گریه مکد، هم ای رقم مکد. وقت ریزه بودم، آلی او کتای از ما. خو خو، شما چی؟ جوک بلدین یا نه؟ جوک نیه، یک داستان است. خو. جوک نیست، اما یک داستان است. کشتی پنچر شده. چه زنبور اینجا. سه می‌خوای بور جونی، می‌خوای بور مور ببر. غرق هم جونی خیر، مقصد مور بور کم زینجی. ای نه، از اونجا فیض نموره، خبری؟ ده مرز رسیده. خب من داستان خو بگم. یک روز یک مرده داشت در کوچه راه مرفته که یک دفعه یک طوفان خطرناک آمده که او نتانست خود کنترل کنه، از خاطر خیلی طوفانش تیز بد بود دیگه. او مرده در بین جوی تا پرید، باز او رنگا را قاطی پاتی می‌دید، رنگ آبی را رنگ سوز می‌دید، رنگ سوز آبی می‌دید. بازی رفت ده پیش دکتر، دکتر ده ازی دوا موا داد، ای خورد دیگه نه جور شد نه دیگه. باز آخر بازی رفته ده پیش ملا، داستان خو ده ملا قصه کد. ملا ده ازی گفته ده سینی هیچ رنگ سیل نکو بجز سوز. باز ای گرفته کلی خانه خو، کلی چیزای خو سوز جور کد، یک رنگ، هیچ رنگ متفاوت نبود، کلگیش سوز بود. باز ای یک دفعه چمایش جور شد دیگه، رنگ منگ، کلی رنگار سمس پس می‌دید. بازی رفتک پیش ملا، گفتک والا تشکر از بابت کمکای تو، اما خیلی گران تمام شد. ملا گفتک چی کار کردی؟ او داستان قصه کرد. بازم ملا گفتک نیاز نبود که او کار کنی، فقط یک عینک سوز مپوشیدی، امو جوری جور بود. عینک سوز مپوشید، تمام جای سوز معلوم می‌شده. باز چماش جور می‌شد، اما ای رفته بود کلی پیسه خرج کرده بود که خانه خو رنگ سوز کرده بود. چی ملای گردنک بوده ده، نکن امی کارا رو نکن. خب تو چیز خیلی مو پالیدی اقتدار؟ چیز می‌گفتی؟ نه، چی؟ موگه یه چی رقم کشتیه؟ نه، چی؟ خب صحیح نموگی. خب غزل بگی. دوبیتی می‌خوانم. غزل مقدم غزل. یک دونه غزل بود گوه، یک دونه آهنگ که بر شد. بله بله استرالیا مورم. بله بله استرالیا، تا کی مسافر دیگه خانه کی آبی جان شده. نه نه، کور. نه، اونم مترسک. اما میله که پرنده مرنده نیاد جان. او چه رقم بود خب؟ بله بله استرالیا بریم ما، بله کشتی بله دریا بریم ما. دیگهش بلد نیم. بله کشتی بله دریا بریم ما. دیگهش بلد نیم. کامرامین عزیز، تو فکر ننی اگر یک دفعه ویو رو نشان بدی خوبش میه؟ ما خوش منده. ما شما خوشیم میه، از جای خوشیم نمیه. یک دفعه نشان میدی لطفاً؟ خب، کشتی در حال لنگرن، وقتی نان چی، وقتی مکن، وقتی مکن. مکن نگه دیگه، حالا باید خارج کنی. تو چیز موگی؟ سرندام فشار آمد. سرندام. مور استرالیا را بردو بیزار نکو باشه. لنگر دوم باش. از امیال خدا. امزو کسایی که چیز بوده، بخشی امزو کسایی که در کشتی رفته ده نه؟ ای خدا جان، خیلی کسا امی رقمی غرق شده. امی مو که در وطن بودیم، یک توره تازه شینددی، موگفت بچه فلانی ده ایل بیاوه، بچه فلانی ده اول بیاوه. خشک منظور شی ازی بوده که بچه فلانی ده اندونزی، ده ایل بیاو، ده اول بیاو استرالیایه. خبر نداشتیم او زمان دیگه، خیر موگفتی همش خارجه دیگه. ده ایل بیاو بند منده که ده اول بیاو بوره. ای دریای مرده‌شوی خیلی نفرا را امی رقم غرق کده، خیلی کسا عزیزای خو دست داد متاسفانه، چرا که غرق شد. مجبوری دیگه، اگر نه آدم چیکار راه آو رو بگیره؟ یعنی می آو نیم متر در نظر می یا 1 متر، مو ترس خورده. او مردمایی که از او راه رفته، امو قدر مشکلات را البته تحمل کده، از مجبوری رفتن دیگه. خو. مو ترس نخوردیم، مو تر موگه. خو فیض بور دیگه، مار گرفته. مار برس نو که مار گرفته. کشتی ر موگه پنچر شده. های خاطره قصه کنم. امی ما ده یک شار رفتدم. دیق شدم قدر زنگ زدم، ده بولیغ زنگ زدم، بیش بچه. ده بولیغ زنگ زدم، گفتم بولی بیا خیلی دیق شدم، بخشی کامرامین. گفتم بیا خیلی دیق شدم، می‌گفت خو سیه. ای ساعت 6 شو، 7 شو ده نظر من می‌خواست برسه. دیر کد، خیلی دیر کد. ما بلدش زنگ زدم، گفتم بولی چی، کجایی، چی وقت می‌رسی؟ گفت به خدا ای ترین پنچر شده دیگه، اینجا منتظریم. خب ما هم قرار تلفن قطع کردم، یک 2 ساعت، 1 ساعت بعد زنگ زدم، بولی چیز کار شده؟ گفت نفر را آورد که نه آورد، پنچرگیری ضرور چیز کار میشه؟ خندیده شدم، بی عقلی و دیونه. میگم ترین کی چیز را، یک فکر راست میگه ترین تایر نداره، چی رقم پنچر میشه؟ نیم بازی داده. اینا حالا کشتی پنچر شده، باز در مرز ترکیه رسیدیم. مرز ترکیه، یک دفعه استرالیا را، یک دفعه ترکیه را، چی حالت از مو؟ آواش مقصد خیلی تتله. به قصدن موتر مونی فیض نه؟ نه مایی. اونور بگو سو برو. قرار قرار فیض. هیچی بلایه. اونو مردک خوبه که قرار مو. فیض نکن که سوزیه بس گیر ماما. فیض اینسو نرو، اونسو مستقیم برو اونسو. فیض مستقیم برو. با خدا گیر کنیم بدبخت میشیم. یا خدا جان، اینا سوزی های خراب نکنه ها. اینو به قصدن می‌رقم. فیض نکو. فیض بر دیگه بس. موگه قد یک دانه ماهی ټکر کده. ماهی سعی کو چقدر. انیالی در بین آشغالا برم ولی. فیض به خدا مرا بیزار کردی. دیگه خدا سوم نمایی جایسه. از چکر مکر تیر مویر نمید. بر مرتا کو. پنچرگیری سای پمپ هم نورده، کامران پمپ نورده که تایر امزیر پمپ بدی، هوا بدی. خیر که دان خو پوف می‌نیم. راست میگه. این راه حل داره، اگر پنچر شد نقد دان خو پوف کنی، اگر تیلش خلاص شد، پس ما یک راه حل دیگه بلدیم که آوگی میشه، تیل آوگی میشه، زیاد میشه. اینالی شما دوستا اگر مفهمین چه رقم آوگی میشه، چالی از مرا بگین، نوشته کنین اونجا دیگه. عذاب میشین. خود گوش از مو بگو چیه؟ چی؟ ما ده پیش دیه. بله، ای بین ای گپ یک دخترانه بود، گپ سیاسری بود، ده بین سیاسرا بود. تمام، ما ده پیش دیه. اینجاش دیت میزون. دوستا باید خودتون نوشته کنه که چی رقم مو تیل زیاد کنیم. رسیدیم ده استرالیا. ای خود مکان بگیریم ده چو مخره. مکان بگیریم، مکان. کامرامن خوب ککرک استادی. آفرین، آفرین. با خدا ایسون کشتی خیلی زیر آو شده. آه، نه؟ یالی اوسون ششته. هر جا که فیض اینا تو د غول بی، مر از غول کش کو. کی؟ نه، اونجا بند مانده. نکو، نه. چرا؟ صحیح شد، صحیح شد. ما گفت از کشتی ها ششتم، گریه خو پورا کردم. ولی ترسناک. چرا؟ ترسناک بود خو. او بخیر که نمشد، این کم شد بخیر. آی. بایلکه. خود چی فرار کرد، مور اشت. خود چی رفته، مورا د جای خو اشته. خب عزیز، بس دیگه، بریم تاش. خو نازنینا، رفتیم، متاسفانه مور برگشت داد، گفت شموره بابی شما اونمو اندونزی، گفت بیشنون اونجا تا کی بپوسین. بپوسین. اینالی بقیه کاپیتان عزیز از تو میشنویم، امی دلیل ریجکت از ما چیز بود؟ اول می دوستا رفتی خیلی اذیت شد ماشین، یک دونه ماشین جام من خلاصه خراب شد ماشین، یک دونش تیل خلاص کردیم، خلاصه خیلی سختی ها رو دیدیم. یک ماشین خراب شد، باز رفتیم ماشین دیگر رو در شش دونه ماشین داشت کشتی ازمو، شش دونه ماشین. در 1 ساعت یک ماشین اول از دست دادی، دیگه شد یک دفعه سه دونه ماشین جای به جای از دست دادی. خلاصه حالا هرچ قصه کرم دیگه او خیلی چیز میشه، خیلی دور دراز میشه. یارا یک سه چهار شو خو د راه بودی نه؟ سه چهار شو دوستا در راه بودی، چی سختی ها را. خلاصه مور گشت ما زنگ زدی، در گشت با شما وش کردیم دیگه، در گشت زنگ زدی، مور آمد گرفته برد. خلاصه خیلی اذیت شدی. امیدوارم که هیچ کسی رقم اذیت نشنه، نه؟ برگشت نخره دیگه. اینا دیگه است، شما دوستای یک مهاجری که در اندونزی هستین، بیشین بپرسین اونمو چی که خیر سازمان رفته که شما رو برد، اونمو منتظر امزو بیشین، د قصه‌ش نشین، سعی کن د آو ما خودتون نندخنین، مثل از مول در بدر خاک به سر میشه. لاله، سلام ندیدی در نظر من؟ سلام دوستان عزیز، همونطوری که شما دیدین فیض جان ما رایی کردیم طرف استرالیا که تمنجو و دیگه دوستا که بخیر بوره اینجا ما را اینجا اکمال کنه که ما از اینجا بیرون شویم از اندونزیا. متاسفانه اینا رفته که دقایق خیلی دیر مندگ اینجا نه. آره، چند شو گم بود. آخر اول آمده که اینا قایقش خراب شده بوده، بعد گیر پلیس چیز هم دریایی افتاده، اینا را برگردانده دوباره. تشکر از دیگه ما آمدم دوباره در راه از اینا اینجا چی کردم. تشکر از شما که دوستا، اینمی بود که مور نجات داد. خواهش می‌کنم، خواهش می‌کنم، خواهش می‌کنم. تو چیز گفتنی داری؟ تو سلام کردی دیگه، نه؟ دوستا، از مو گیلانی چرا که مو کباب خورده، هضم شی سخت، از این خاطر مو خودشون جفتیم. دوستای عزیز، سلام علیکم. امید که هر جا هستین جور صحتمند باشین، لباس عافیت بر تن داشته باشین، سالم خوب و خوش داشته باشین. یک ماشین از خاطر از ما خراب شد، از اینکه ورخطا شدم، ما رو در آخرش انداخت، فهمید کل موجات از ما بود. یاید بیغم حاجی مقصد هوشیاری کرد، اینجا اول مر رای کرد، گفت باز یا می‌رسه نمی‌رسه، خود چی خود د آو ننداخت. یک دفعه د نهنگ ټکر کردیم، ماشینا خو بود خراب می‌شد نه، دو دونه ماشین خراب شد، ماشین سوم انداختی باز خراب شد. یک رقم ټول دوستا یار چی قرچ قصه کنم تو خلاصه درد از مو خیلی خیلی وضعیت خراب بود. خیلی سخت بود، د بینی آوی سخت تام که دور پوف می‌کرد، پوف می‌کرد. واقعا پنچرگیری داخل آو سخت بود دوستا، یکی آو شور بود، بیخی وضعیت خراب بود، گرمی بود از بال دیگه. مو خو کوشش کردیم بریم استرالیا برسیم دیگه، البته نصیب قسمت نبود دیگه. دست گشنگی اونجا تو معده‌م نگرفتن، نه، بخاطر معده‌م خراب. اینا دوستا معده‌اش خراب شده دیگه. به هر حال نازنینا، نوربندای ما، جوکی کردیم یک لحظه، رفتیم واقعا لذت بردیم ده بین آو یک لحظه، لیکن تو گشتیم فضایش خوب شه، خودتون چه مشنین دیگه. دوستا مفهمی اینا همش تاثیر کباب بود که من مابین از یک چیز قاطی کردم، اینا متوجه نبود. فهمیدین؟ چیز قاطی کردین شما، راز امزی چی بود؟ نه، او رو نمگم دیگه. خلاصه ما از کنترل خارج شده دیم دیگه، سر به صحرا زده دیم، دل به دریا زده دیم. موریم همینجا یک چای و نوشیدنی چیزی میزی مخوریم، یک دم راسی مونیم. بخشش شما ویدیو می‌گیری تا آخر را. روزی سال نو بود، خواستیم دوستا همه با هم باشیم. مهدی حمام نکرده، گفت ما نمورم. جایش خالی. ما بی حمام آمدم. خیر، خیر. خیر، تو نگی دیگه، خیر، دوستا خبر نداره. خیر دیگه، پیش نه. بس دیگه بقیه از ما خوب سه خودون خاطر زدیم، اون مرغ هم خودون چه بوینین. خب بر دیگه، بر یک نوشیدنی مشتنی چیزی. خب دوستا، از این جایی که آمدیم یک ویو بسیار خوب بلدش می‌گیرم. شما این میر تا ویو رو سیل منین، باز مو سیل که چی فرمایش میدی، یگان نوشیدنی. نان مان خوردیم، شکم پوره، فقط یک چیز مونیم، نان خو د خانه. مو همیشه چکر که مرید دوستا، نان د خانه مخوری. اول یار میگیم که نان خو بخورین که د برو یا نان د خانه مخوری یا فیض میگه که د بانه ما خود سیر می‌زنم، دو خوراک بیتلبی سه نفر تقسیم کنی. همیشه مورین میرقم خنجینه د خانه. یا مگه نان میدیم بالاخره. نه، موگه میدیم، موگه خودون خو یک دنیشم سیر دهین که دو نفر یک خوراک بیتلبی. مصرف کم شینه. بله. خب شما تندر ویو رو سیل کین، مو موریم یگان چیز فرمایش میدیم. برد. نهایت مهربان و نازنین، امیدوارم سالی از شما هم سالی از مو وری خوش گذشته شه، خوب تیر شده شد، با شوق شادی تیر شده شد. مو یک کباب را زدیم، آمدیم در استرالیا رفتیم، استرالیا پس آمدیم، یعنی اینجا یک منده شدیم، گفتیم در لب دریا بیشی یک عیش و نوش کنیم دیگه. دوستای دیگه هم امیدواریم که خوش گذشته بخشه شیم. یک کمک کباب منده در خانه، اون مو ره مگر از اون میل کنین که از اونجا بخیر دیگه. چیز بد بسین که چیکار سلام. آره دیگه نیه، کباب را مستقیم به خانه‌ش مرسنی، خلاص رفت دیگه، بس دیگه. ولی بستی هم یک دفعه سر نوبت موگه. خیر. راست میگه. خب لذت بردیم یا نبردیم از دان دوستا میشنوی. Love you all. Like, comment, subscribe از یاد نره لطفاً. فدای مهربانی هر کدام از شما گل مورا ها. بریم که از دان دوستا بشنویم لذت برد نبرد. خب عزیزان دل، خیلی لذت بردیم ما. اگرچند جور بیخی درد از بستی که امزو پیدل امزو کش می‌کردم، کش می‌کردم، چیز بودم، طرف استرالیا که رفتیم خیلی اذیت شدم، ماشین خراب شد، قد دست خو امیتم کردم دیگه. خیلی خوش گذشت. امیدوارم که بلده شما و همچنان فامیل محترمتان خوش تیر شده باشه در هر کشور، هر گوشه که دنیا هستین. Love you. شک نکن دیگه که شما قدر خوش دارم. شما چیزی گفتنی باشین، الله یار نگهدار شما باشه. بازم دوستان عزیز، سلام مجدد برای شما. خدمت شما عرض کنم ما که امروز اول سال نو بود که ما آغاز کردیم در خوشی، خدا را شکر به خوشی سپری شد دیگه، شام شد دیگه، یعنی غروب شد. خدمت شما عرض کنم بسیار خوش گذشته با تمنجا و فیض جان و دیگه همکارای عزیز ما که اینجا هستن. خدمت شما عرض کنم امیدوارم که برای شما هم خوش گذشته باشد امسال نو، از این به بعد هم خوش بگذره برای کل شما. من الله توفیق. خب بهار میگه یک نظر خوره. چطور بود امروز؟ امروز خیلی خوب، عالی بود دیگه، دست شما درد نکنه. واقعا خیلی خوب بود. رفتیم استرالیا، باز مو ره پس برگشت داد دیگه. ناراحت شدیم که وقت مو ره گفت پس برین خانه شما ره، بلدی از شما جای نیه در اینجا. مو ناراحت شدیم، باز پس آمدیم. باز خیر، امی اندونزی میشنیم، هر وقت خدا شو برد اونه موبره دیگه. خداحافظ، خدا به پامانتان. خدا به پامانتان. به امان خدا رسید. خدا به پامانتان. خب دوستا، بازم سال نو شما مبارک دیگه. مو لذت بردیم، امزی قسمت شما لذت بردم که موری استرالیا، میگه در خیالم که موری استرالیا پس ما دیگه موشم آدم لذت میده. حالا بازم که شوخی بود دیگه، بازم خوش تیر شده. اول سال نو بود که خوش تیر شده. البته اول چه مو شروع کردی غمگین بودی، پسان چه خوب شده دیگه. دیگه ما خداحافظی نم دیگه، خدا یار شم، سال نو شم باز مبارک شنه دیگه. خدا با امان خدا. اوف، پششت. خو چیز گفتنی ندارم. امید منم لذت ببرین از این جای و مو ره استرالیا برد پس آورد. خیر، بازم در اندونزی خوبه بشه. باز لایک، کامنت، سابسکرایب از یاد شما نره. خداحافظ، تشکر. با امان خدا. نازنینای من، وقت همگیشون خوش. با امان خدا. خدای دی پامان، خداحافظ.